نی ما بلوچی زبان و ادب ءِ یک بلاہیں رژنائیں استالے لوٹائینگ لوٹاں کہ چہ لوٹائینگ ءَ پیسر ما گوشاں کہ آئی ءِ بازیں کتابے چاپ بیتگ۔ 2002 ءَ گمان، 2004 ءَ واہگ ءِ تن، 2008 ءَ شبین، 2008 ءَ جار، بلوچی سیاہگ کمپائل، بلوچی لبز بلد، واب نبشتہ لوٹنت۔ گوں شمئے چاپاں واجہ اسحاق خاموش۔ منتوار واجہ اقبال ہاشمی، تئی منتوار کہ تو منا سک باز مزن کو۔ من بلوچی یک کسانیں ہزمتکارے آں، یک نودربرے آں، دربرگ ءَ آں، سکگ ءَ آں۔ دیوان ءِ پاگواجہ ڈاکٹر رمضان بامری صاحب، واجہ غلام رسول کلمتی صاحب، واجہ ایوب قاسم صاحب، واجہ کلیم لاشاری صاحب، غلام رسول بلوچ صاحب و عاصم ظہیر بلوچ و دیوان ءِ منی نشتگیں واجہ و کماش، دوست و منی سنگتاں و شرپمندیں بانکاں، سلام۔ ما لہتے دانک ہڈل داتہ واجہ غلام رسول کلمتی ءِ گالگنج ءِ سرا۔ بوت کنت کہ اے منی دوئیں دانک واجہ ءِ ہما کارانی بستار ءَ، بستار و دوریں گپے، من گوشاں بوت کنت کہ آئی ءِ ساہگ ءَ رست نہ کناں۔ بہرحال، اے منی درشان انت۔ ڈکشنری ءِ ارزشت، زبان ءِ ارزشت و واجہ کلمتی ءِ کتگیں کار۔ شش پیش صبا دشتیاری ءِ یک، پہل بہ کن ئے، سید ظہور شاہ ہاشمی ءِ یک دستونکے کہ گال بنگش ءِ بنگیج جہاندار و جہان ءِ، گال بنگش و بنگیج جہاندار و جہان ءِ، بے گال ءَ جہان ہچی و بے نام جہاندار۔ گال نام منی، نام تئی، نام ہدا ہے۔ گال نام تئی، نام منی، نام ہدا ہے۔ بے گال ءَ من و تو و ہدا بند مجاں گار۔ گال پاکیں کتاب انت و ہداوند ءِ گلیں تران۔ گال پاکیں کتاب انت و ہداوند ءِ گلیں تران۔ گال انت بزانتش برے پہنیام برے آشکار۔ گال انگر و گال ترونگل و گال برتکگیں بیر انت۔ گال انگر و گال ترونگل و گال برتکگیں بیر انت۔ گال تراپ کنیں ترمپ سچکنیں سسا گل و گلکار۔ و صد بژن کہ سلکاریاں گال کرتگ انت پولنگ۔ صد بژن کہ سلکاریاں گال کرتگ انت پولنگ، گنجے کہ گہیں گال پلک ششتگ و پلگار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت کرد۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ دیوان ءِ شرپمندیں نندوکاں، زبان بنی آدم ءِ درشانی ءِ وسیلگ انت۔ توارانی دروشم ءَ یک لبزے چہ زبان ءَ در کیت، پدا ہمے لبز گوں دگہ لبزاں ہوار بیت و گالرد جوڑ بیت۔ ہر چیز چہ لبز یا گال ءَ بندات بیت۔ گواچنی، مئے واب، مئے ہیال و لیکہ درست لبزانی محتاج انت۔ لبزانی وتی جتا جتائیں سان و اثر انت کہ مردم ءِ نفسیات ءِ پردگانی سرا وتی نقشاں دور دئینت۔ چو کہ یکے پہ زہر گپ بجنت تہ مردم ءِ تب ءِ سرا چونیں اثرے کپیت و ہمے حساب ءَ گوں مہری دو دانک ءَ مردم ءِ تب چون وش بیت، اے لبزانی تاثیر و بستار انت۔ لبز وتی اندر ءَ انچیں تاثیر و بستارے دارنت کہ آ بنی آدم ءِ اندری موسم ءَ بدل کننت، آئی ءَ برے وشنود کننت، برے بے چاڑ کننت۔ گالگنج ءِ باروا دو زانش یا یکیں زانش ءِ دو تک انت۔ اولی تک ءَ لیکسیکولوجی بزاں علم اللغات یا گالگنج ءِ زانش یک لیکہی تکے کہ ایشی ءِ تہا گالگنج ءِ جوڑ کنگ ءِ جیڑہانی سرا چار و بچار کنگ بیت۔ لبز بلد یا گالگنج ءِ سرحال و یک زبانے ءِ گال امبار بزاں ویکیبلری بیت و ایشی ءِ ٹہینگ ءَ بازیں جنجال و جیڑہ دیما کاینت۔ و راجدپتری دروشم ءَ لبز امبار ءِ تہا وہد ءِ ہمراہی ءَ بدلی آہان بیت، بزاں بازیں لبز چیر تران بنت، گار بنت و بازیں لبزے وتی مانا و بزانت ءَ مٹینیت یا نوک کنت۔ گالگنج ءِ تہا ہما گال ءِ باروا معلومداری نبشتہ کنگ بیت و چریشاں یک جوانیں چیزے ہما گال ءِ بنروتگ ءِ باروا بیت کہ اے لبز ءِ بندری سیادی چہ کجا انت۔ ماں انگریزی ءَ آئی ءَ ایٹمولوجی گوشنت۔ اے یونانی گالے، ایٹموس بزاں راست، لوجی بزاں لبز، ایٹمولوجی بزاں راستیں لبز۔ اے وہدی کہ ما بلوچی گالگنج و لبز بلدانی تہا یک نوکیں گیشی گندگا ایں، آ واجہ غلام رسول کلمتی ءِ بلوچی گالگنج انت۔ سید ریفرنس کتابجاہ ءِ چاپ و شنگ کتگیں اے دگہ کتابانی وڑا یک باز پرارزشت و پہ زبان ءَ یک مزن بستاریں کارے۔ الم اے واجہ کلمتی ءِ بازیں جہد و جکانسریانی برورد انت۔ ایشی ءِ سرا اولی چاپ 2017 نبشتہ انت، انچو گمان بیت کہ اے گالگنج 2017 ءَ چاپ و شنگ بوگی بوتگ، بلے باریں کجام جیڑہ جاورانی سوب ءَ مرچی 2021 ءَ مئے دستان انت۔ پہ دلکش نہ بنت جوانیں کار۔ اے گالگنج ءِ کل تاکدیم 1296 تاکدیم انت و گوں اسپیتیں کاگد ءَ جوانیں وڑے ءَ چاپ و شنگ بوتگ۔ سرتاک ءِ کیلیگرافی کتگیں نام ءَ سرتاک براہدار کتگ۔ چوناہا دنیا ءِ تہا گالگنجانی بازیں تہر انت، چو کہ زانشی گالگنج۔ چوشیں گالگنجانی تہا یک زبانے ءِ ہمک دور و ہمک دمگ ءِ گال ہوار گیجگ بنت و پدا آئی ءِ جتا جتائیں تہر بنت، چو کہ زبان زانتی ءِ گالگنج، معیشت ءِ زانش ءِ گالگنج، دمگی بولیانی گالگنج و دگہ۔ انسائیکلوپیڈیائی گالگنج۔ لبز یا گال یک ہیالے ءِ تواری چیدگے۔ اگاں گال ءِ ہیالی نکان و چیدگی کالب ءِ سیادی شنگ و شانگ بیت، بزاں اگاں آئی ءِ روتگ ءِ گواہی و نشان دراج و شایگان بیت، تہ اے لس دروشمی گالے و ہیالی و تواری چیدگ ءِ سیادی ءَ مورگرنچ بیت، تہ آ گالبندے لیکگ بیت۔ ایکسپلینیٹری گالگنج، بائی لنگول بزاں دو زبانی گالگنج، سائنکرونک و ڈائیکرونک گالگنج، فرہنگ، گلوسری و دگہ بازیں کہ اے گالگنجانی تہر انت۔ بلے چوش کہ مئے کرا ٹیم ورک نیست و مارا ٹیم ورک ءِ کجال و گنجائش اوں نیست، گیشتر مردم گوں وتی وس و واک ءَ یک و تہنا کار کن انت۔ ہوار کاری نہ بوگ ءِ بروبر انت۔ پمیشکا ما کہ استیں جتا جتا تکانی سرا ڈکشنری جوڑ بوگ یا گالگنج جوڑ بوگ مئے واستا، بلوچانی واستا سک بلاہیں کارے، بزاں کوہے ءِ لیٹینگ ءِ کار انت۔ بلے البت لہتیں مردم پہ وتی ماتی زبان ءِ ہزمت ءَ یا زبان ءِ دوستی ءِ کمکاری ءَ کن انت، انچو کہ واجہ استاد ایوب قاسم، غلام فاروق دادینی، حمید بلوچ و دگہ واجہانی اخلاقی و مالی کمک گون بوتگ کہ واجہ کلمتی ءَ گون بوتگ کہ آئی ءَ اے ڈکشنری سرجم کتگ۔ ما وتا دنیا ءِ آدگہ زبانانی وڑا وتی کاررہبند ءَ سنگ و شاہیم کت نہ کنیں۔ دگہ جاگہاں ادارہ مردماں ذمہ واری دینت، ہرچ و درچ دینت، گڑا سرجمیں سال و ماہاں آہانی کار وتی ٹاسک ءِ سرجم کنگ بیت۔ لاپ ءِ جنجال اودا مردماں نیست۔ مئے کاراں گیشتر واجہ کلمتی ءِ وڑیں مردم کہ آ زبان ءِ عشق استیں، آ یک حسابے ءَ گنوک گوشگ باں، زبان ءِ شیدائی و گنوک گوشگ باں۔ ساریں مردم کار کت نہ کن۔ ہما مردم کار کن کہ آئی ءَ وتی وہد ءِ، وتی ٹائم ءِ، وتی لوگ ءِ، وتی لاپ ءِ، آئی ءَ پکر مہ بی، آ پہ زبان ءَ کار کت کن۔ چونکہ واجہ صبا دشتیاری صاحب بوتا، چونکہ سید بوتا، آہانی پدگیر واجہ غلام رسول کلمتی۔ مئے کرا مستریں جنجال مئے کرا لاپیگ ایں۔ اگاں مردم وتی کار ءُ روزگار ءَ یلہ بدنت ءُ ہلک ءُ ملکاں بتریت ءُ لبز شوہاز بکنت تہ لاپ ءَ کپی۔ مئے کلاسیکل شاعری ءِ درجنگ بہ بیت یا ردانک ءِ یا زبان ءِ جند ءِ، انچو مردماں گوں وتی کار ءِ ہواری ءَ پہ زبان ءِ دوستی ءَ چتگ ءُ نز آورتگ انت۔ یک وہدے ماں کوئٹہ ریڈیو ءَ پہلوان ءُ اگازی کاینت ءُ شعر جننت۔ واجہ بشیر احمد ءِ گونگیں مردم زبان ءِ دوستی ءَ ملا فاضل ءُ ملا پازل ءِ وڑیں مردمانی شعراں چننت ءُ نز آرنت۔ سید ہاشمی ءِ گونگیں زبان ءِ دیوانگ پازل ءِ شاعری ءِ شوہاز ءَ مند ءَ سرکشیت۔ ہما زمانگ ءَ کہ موٹل و گاڑی ءِ جاگہ ءَ مردم گوں ہر و اشتراں سفر کننت۔ ہمے حساب ءَ سید گنج، سید گنج کہ سید ہاشمی ءِ جہد و جکانسریانی برورد انت۔ ہما زمانگ ءَ بزاں 949 ءَ کہ سید ماں کراچی ریڈیو ءَ بلوچی مراگشانی کارمستر بیت، آ بلوچی بزانت بلد ءِ ضرورت ءَ ماریت کہ اے مطلب بنگیجی زمانگ ات و بلوچی ءِ شعر و ردانک چہ فارسی و عربی گالاں سرریچ اتنت۔ آ سید گنج ءِ کار ءَ 952 یا 53 ءِ زمانگ ءَ بندات کنت۔ داں 26 سال ءَ سید ایش سرا جہد و جکانسری کنت۔ سن 2000 ءَ کہ سید گنج چاپ و شنگ بیت، چریشی ءَ بلوچی ءِ لبز امبار ءِ تک ءَ بازیں راہ و در پچ بنت۔ واحد بزدار ءِ بلوچی گالبند کہ 2004 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ، پروفیسر عبدالعزیز مینگل ءِ نو زبانی لغت کہ 2009 ءَ چہ اردو سائنس بورڈ لاہور ءِ نیمگ ءَ، ڈاکٹر ناگمان ءِ نوکاز کہ 2011 ءَ چہ سید ریفرنس کتابجاہ ءِ نیمگ ءَ، اے آر داد ءِ لبزانکی گالبند 2012 ءَ چہ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ، حاجی عبدالقیوم ءِ بلوچی بومیا کہ 2013 ءَ چاپ بوتگ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ، منی جند ءِ بلوچی لبز بلد کہ 2014 ءَ چہ آتار پبلیکیشنز ءِ نیمگ ءَ، واجہ جام محمد دشتی ءِ بلوچی لبز بلد 2017 ءَ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ، ڈاکٹر نصیر دشتی ءِ بلوچی انگریزی لبز بلد 2019 ءَ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ، و مرچی واجہ غلام رسول کلمتی ءِ چاپ و شنگ بوتگیں لبز بلد، بزانت بلد یا گال گنج کہ مئے دستا انت، اے ہما سید ہاشمی ءِ پچ کتگیں کشک انت کہ آئی ءَ رپتگ و پلگارتگ و ما آئی ءِ سرا وتی پاداں ایر کنان و روان ایں۔ من زبان زانتے نیاں، ہئو، زبان ءِ نودربر و شیدائی الم استاں۔ بلے من انگتاں ماراں کہ منی آ کجال و گنجائش نہ انت کہ زبان ءِ یک پر ارزشتیں سرحالے ءِ سرا گپ بہ جناں۔ آ اوں واجہ ملا غلام رسول کلمتی ءِ گونگیں زبان زانتے ءِ کرتگیں کوہ بستاریں کار ءِ باروا۔ بلوچی زبان ہما زبان انت کہ تنیگتا آئی ءِ باز تک، انچو کہ واجہ ایوب قاسم ءَ گوشت، ہما زبان انت کہ آئی ءِ باز تک پہ کار ءِ ہاترا پش کپتگ انت۔ بازیں تکانی سرا نبشتہ کاری بہ بیت، زبان زانتی بہ بیت، یا کہ گالگنج و دگہ انچیں کارانی ٹہینگ کہ کار نہ بوہگ ءِ بروبر انت۔ ملا کلمتی ءِ گالگنج وتی جہت ءَ یک جتائیں بستار و ارزشتے داریت۔ یکے و ایش کہ نوکتریں گالگنج ءَ بلوچی گال امبار ودینتگ، 25000 لبزانی ہورتچاری و پدا گیشینگ، 5000 ءَ برز رواجگال کہ اولی رندا بنرہبند ءِ ردا گیشینتگ و چہ 1800 ءَ گیش گالریچ جتائیں داب و دروشمے ءَ دیما آرگ بوتگ انت۔ انچو کہ من برزا جتا جتائیں ڈکشنریانی تہرانی درور دات، بلے من انچو گشت کہ اودا جتا جتائیں تکاں ادارہ کار کن انت، بلے ملا ءِ کار ءِ جتائیں بالاد و دروشم پمیشکا جتا انت کہ آ باز تہری گالگنجے ءِ ٹہینگ ءَ ہواریں دروشم ءَ سوبمند بوتگ۔ بزاں اے ڈکشنری ءِ توکا من کہ چارتا، ہمے تکانی کہ من نام گے، آ معیشت بہ بی، سیاست بہ بی، آئی توکا جاندراہی بہ بی، نادراہی بہ بی، اے سجہیں تک کہ استیں واجہ کلمتی ءَ جہد کتگ کہ اے ڈکشنری ءِ تہا اے ڈکانی گرگ ءَ آئی ءَ جہد کتگ۔ بزاں اے ڈکشنری ءِ تہا بنی آدم ءِ بالاد و بارانی گال، درچک و دار، تہلگ و بوٹگ، چرند و پرند، ہمک روچی زند، دوا و دارو، راجمان، چاگرد، وانگ و زانگ، کار و کسب، شعر و لبزانک، نادراہی و جاندراہی و دگہ بازیں سرحالاں گوں ہمگرنچیں گالانی بزانت پہ جوانی ءَ گیشینگ بوتگ انت۔ لبزانی بندری یا بنروتگ ءِ پجیا آیانی رواجی و ربیتی بزانتانی شوہازگ ءِ جوانیں و سوبمندیں کوشستے کنگ بوتگ۔ لبزانی درجنگ و شوہازگ ءِ ہواری ءَ زبان ءِ جند ءِ روتگانی شوہازگ ءِ مزنیں جہدے کنگ بوتگ۔ زبان ءِ راجدپتر، بلوچی زبان ءِ گوں ایدگہ زباناں سیادی، بلوچی ءِ آبانی نبشتگی دروشم، آبانی نشان، گونڈ گال، پیشوند و پدوند پہ جوانی ءَ گیشینگ بوتگ انت۔ زبان یک گالگنجے ءِ تہا بند کنگ نہ بیت و بلوچی یک شایگانیں زبانے۔ من زاناں کہ ایشی ءِ تہا بازیں ملک و دمگانی تہا کارمرز بوؤکیں بلوچی لبز پشت کپاں، چوکہ ایران، اوگانستان، مزن ہور، افریقہ، افریقہ ابید مئے جند ءِ ہند و دمگاں کارمرز بوؤکیں بازیں لبز و گال۔ بلے ایشی ءِ ہاترا وت روگ، ٹیم ءِ روگ و پٹ پول کنگ و ایشی ءِ ہاترا مزنیں گواجن و وسائلے لوٹیت۔ ہرچی کہ ملا غلام رسول ءِ وس و واک ءَ بوتگ، آئی ءَ کتگ و جوان کتگ۔ منی ہیال ءَ آئی ءَ چہ وتی نزوریں کوپگانی زور ءَ چہ گیش اوں کتگ و اے ردا سید ریفرنس کتابجاہ ءِ سارتیں ساہگ ستا کرزیت و پہ ہمے وڑیں کارانی ہاترا مئے دعا انت کہ اے ساہگ مدام برجاہ بات۔ گالگنج ءِ ٹہینگ جکانسری ءِ کار انت و من زاناں کہ واجہ کلمتی ءَ اے ردا بازیں جکانسری کشتگ۔ گالگنج گندگا دو بارانی تہا کنگ بوتگ۔ یک مستریں بارے کہ تاکدیم 33 ءَ بگر تاں 232 ءَ لس گالانی مانا و بزانت انت و آہانی دیما آہانی گونڈگال ہم دئیگ بوتگ انت کہ جوانیں گالگنجے ءِ لوٹاں چہ یکے کہ پہ وانوک ءَ پہ گال ءِ سرپد بوگ ءَ ارزانی ودی کنت۔ دومی کستریں بار کہ 233 ءَ بندات بیت تانکہ 296 ءَ کہ آئی ءِ تہا جتا مردمی نام، نبشتہ نشان و شماری نشان، کچ و ماپ، مادن، گوہر، استال و برج، مرگانی نام، سرندگ و ماہیگانی نام نبیسگ بوتگ انت۔ منی شرپمندیں گوشداروکاں، دیوان ءَ نشتگیں واجہ و بانکاں، کجام یک زبانے ءِ گالگنج ءِ بنداتی دروشم ہما زبان ءِ گپ جنوکانی مجگ ءِ تہا یادداشتانی دروشم ءَ بیت۔ آئی ءِ تہا ہمک روچی گپت و گال، چاچ و بتل، گال امبار ءِ تہا ہوار گیجگ بنت۔ ہمے گنج و ہزانگ بیت کہ یک ڈکشنری یا گالگنجے ءِ دروشم ءَ دیما کئیت۔ اگاں چہ زبان ءِ سرجمیں ہزانگ یک کتابے ءِ تہا جم کنگ نہ بیت و ننکہ اے دو چار مردم ءِ کارے و پدا بلوچی ءِ و گنتر کہ بلوچ ماں دنیا ءِ کنڈ کنڈ ءَ تالان انت و ہمک 5 کلومیٹر ءَ پد یک نوکیں گالوارے ودی بیت و یک یک گالے ءِ جتا جتا دمگاں بازیں مانا انت و پدا مئے زبان ءِ رسانک چہ وتی ہمزباناں یک حسابے ءَ سستگ۔ البت نوکیں ٹیکنالوجی ءِ زمانگ ءَ یک امیتے ءِ شہمے ودی بیت کہ ہمے سستگیں کڑی بلکیں یک روچے جوڑینگ بہ بیت۔ ہر یک زبانے ءِ کارمرز بوؤکیں لبزاناں یک کتاب بزاں گالگنجے ءِ دروشم ءَ چنگ و نزارگ ءِ رد برجاہ بوان و پیداک انت۔ زبان سینگ پہ سینگ آؤکیں زبان ءِ گنج ءَ پہریزیت۔ و زبان ءِ جند نوک نوکیں گال و لبزاں وتی اندر ءَ جاگہ دنت و باز رندا وتی رنگ ءَ رجیت اش۔ ہمے وڑا زبان ءِ ردوم برجاہ انت و گالگنج نویسی زبان ءِ دیمرئی ءَ مزنیں کردے پیلو کنت۔ زبان ہما وہدا مریت کہ آ ترندیں تب و میلے بداریت، وتی کل در و تاکچہاں بند بکنت و دگہ زبانانی تجربگانی گوات ءِ تہا آہگ ءَ میلیت۔ ہمک بنی آدم کجام نہ کجام وڑے ءَ وتی جبزگانی درشانی ءَ کنت۔ بنی آدم ءِ واستا اے کار یک ابرمی لوٹے نہ انت، بلکہ یک چاگردی ضرورتے ہوں۔ زبان بنی آدم ءِ مارشت و لیکہانی جاگیری ءِ یک پرارزشتیں وسیلگے۔ پمیشکا انچو کہ من گوشت، زبان ءِ دیمرئی و رست و ردوم ءِ ہاترا گالگنج نویسی ایوکا یک زانشی ضرورتے نہ انت، بلکہ یک دودمانی و چاگردی ضرورتے ہوں۔ و ملا غلام رسول کلمتی ءَ ہمے دودمانی و چاگردی لوٹاناں دیما کنان ءَ وتی اے گالگنج سرجم کتگ۔ شرپمنداں، ہما ہمک بولی بازیں ساچشتی چست و ایراں چہ گوزان بیت و نوں یک جاہے ءَ سر بیت۔ چاگردی لوٹ و ضرورت، دود و ربیدگ، نوکیں چیزانی ودیگی و ایجاد و نوکیں تبریچ ءِ برکت ءَ گال امبار ءِ تہا گیشی آیان بیت۔ یک زبانے ءِ تہا کہ یک شعری و ردانکی امبارے است بیت، تہ گالگنج و لبز بلدانی ہوں ضرورت بیت۔ چشیں گرانبہائیں کارے ہاترا ما گوں دل ءِ جہلانکی ءَ واجہ غلام رسول کلمتی ءَ مرادباتی دئیں و امیت کنیں کہ زبان ءِ دیمرئی ءِ ہاترا آ ماں سید ریفرنس کتابجاہ ءِ سارتیں ساہگ ءَ وتی کار ءَ انچو برجاہ داریت۔ شمئے منتوار آں کہ شما منا گوش داشت۔ منتوار واجہ اسحاق خاموش کہ آئی ءَ وشیں اندازے ءَ، وشیں زیبائیں دلکشیں نمونہ ءَ بلوچی زبان و اے کتاب ءِ سرا وتی چمشانک دات۔